جناب جناب غلام نبی ڈار بہز روزان کوند بل یہ دیت دوا چھ کیا مسئلہ چھ دوا کیا کیا چھ یہ سمجھ چھ نہ یکت یوان کی یم سات اس ہسپتال گسان چھ اس یم سات اس ڈاکٹر صاحب دوا لکھ این سو بازر یہ دوا وشت کوتا چھ یت زائی گومت وچھو اس ڈی جولائی جی جولائی زسار زتو وستا مت یعنی کی ون چھت کی ٹائم یہ کی وشت وز یہ یہ اکوہ باہ زاس ایکسپیر ڈیٹ یت اکوہ باہ زتوہ گو ڈسمبر اکوہ تام یت مجھے سمجھ یوان افسوس کات یہ سان خاطر یہ دوا پھول کھین مگر زائی وچھ یپ کوتا گومت بہر منمت یہ یپ دار دار دیتمت غریبس یہ دوا پھول دیوان کی غریب سند خاطر یہ دوا کھین ہسپتال ہسپتال اہن حظ اتھ لکھت ناٹ فار سیل ہسپتال سپلائی یہ وچھو تھی پان تلو تھی امہ بوتل ز اگر تھی ون یہ کوتا دور ہسپتال یہ امی ہسپتال کند بل ہسپتال یا یہ صفاپور ہسپتال مگر چھت ہسپتال یہ کشیر مز ہسپتال گو کیا زائ یہ وات کپوار کس ہند وار کس کنس غریب بس وات مگر زائ گھن گھن کہین تہ باسان ات پہ کاروائی ات پہ گز سہ کیا ونان کاروائی گھن گھن یہ گو عوامس ست گئی سراسر نا انصافی سبسکرائبشن میل پریس بیل آئکن نیور مس این اپڈیٹ